السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ امید کرینا ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ میں ہاں ملک تصور عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو۔ تے اساں اڄ ویندے پئے نال گوانڈیاں دے گھر دوست کول، تے او ہرنی اس رکھی ہوئی ہن، او تہاکوں ݙکھیسوں۔ تے اوندے نال ملدے ہیں، ولاگ پورا ݙیکھݨا، ویڈیو کٹ نہ کرݨی۔ ٻال ݙر ڳئے چا شریف توں۔ نکے ٻال ݙر ڳئے، چاچا آیا ودے ساݙے کول ڳال گپ تے۔ او کجھ نہیں آہدا، کجھ نہیں آہدا۔ مالا، مالا، ابراہیم ہورا مالا۔ کجھ نہیں آہدا، کجھ نہیں آہدا۔ چاچا، توں ٻالاں کوں ݙریندے چا نا؟ کہ ٻال موبائل ہی ݙیہدے ٻیٹھے ہوسن، ݙر ویسے۔ ہور طبیعت صحت ٹھیک ہے؟ من کے سودے لائی آنا ہے؟ چلو، اللہ پاک خوش رکھے۔ اے سارے سرائیکی کلچر دے لباس ݙیکھو، منجھلا، چادر، سودے تے ڳیا۔ ہݨ لڳا ڳئے، ہݨ کیوں روندے؟ ہݨ تاں او چلا ڳئے۔ او ݙر ڳئے بھئی کݙے بوجھے دے وچ میں۔ چل، او تاں ٹوپی جوڑے سے، ہتھے سردی۔ اوئے، توں تاں وݙا شیر ہے یار۔ توں کوئی ݙردا ہے؟ توں تاں شیر ہے۔ ہاں۔ کہیں دی ریڑھی نوں؟ اچھا، اچھا۔ چلو، وت لوائیسوں، اللہ خیر آ۔ توں ریڑھی نوں دھکا نہیں لا سڳدا، میں چاہ پی لواں۔ اینوں پٹھا کیوں کروں؟ اینوں اڄ موندا سماؤں۔ مت ڈھاویں۔ اے ہیرو ہے، ہیرو۔ اے جی ساݙا ہیرو۔ ݙر ڳیا۔ ابراہیم، او چاچے شریف توں ݙر ڳیا ہے۔ او تک میں جیب وچ گھتے نہ، اے ݙر ڳیا ہے۔ او یار، تہانوں کی بیماری ہے یار؟ نہیں، تینوں خواب لبھے جو اساں منکیرے ڳئے۔ اللہ سکون ہے۔ نہیں، نہیں، اساں منکیرے ڳئے کونے، اساں اتھے نال ہی ودے رہے ہیں دیرے تے۔ اساں چاہ جے پیوݨی ہے، پی گھنوں تے وت کا نویں تازی۔ بیماری نہیں ہے، ہے گا۔ او کیڑھی لڳی ہوندی، لڳا ہوندا۔ تیرے ہی کوئی سکا ہونا ہے۔ بابا، اڄ سارا دن چلھے چ ہی وڑا رہسے۔ سردی بڑی ہے۔ ٻڈھڑا اڄ ساری ݙیہاڑ اڳ تے ہی ٻیٹھا ہے، سردی ہے نا، ٻڈھڑے بندے سردی نہیں چا۔ او سودا گھنݨ ونڄو ہے۔ آئے اتھاں سلاں چا گھناں، سلاں دی ویڈیو بݨاؤ یار، سلاں چاوݨیاں۔ اچھا، وت بݨیندے ہیں، اساں چاہ پی گھنوں تے کوئی کم کرنا ہے، وت بݨیسوں ویڈیو۔ یار، ہاں، کیویں چیسیں پئے توں؟ سلاں کال چاویں، چک نال سلاں چیندا۔ اساں پیندے ہیں ہݨ چاہ۔ ککڑیاں نوں وا ݙیندے ہیں کڈھ۔ جی ویور، تے اساں ہݨ آ ڳئے نال گوانڈیاں دے دیرے تے جی۔ اے جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، اتھے سارا مالٹے دا باغ لایا ہویا جی۔ اتھے سارا مالٹا ہے توڑ تک، تے اڳاں تہانوں ماحول ݙکھیندے، اڳاں سبزی وی لڳی ہوئی ہے جی۔ جی، تے اے جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، شاپراں دے وچ سبزی لائی ہوئی ہے انہاں۔ اتھے کافی سبزی توڑ تک، جیویں تہانوں شاپر نظر آندے پن، سبزی ہے۔ تے اے نال باغ ہے مالٹے دا جی۔ اتھے کسے دیاں مرغیاں وی مالٹے دے وچ پھر رہیاں، جیڑھے مزیرے ٻیٹھے نے، اوہی دیکھ بھال کردے نے، اوہی مالٹے دی چݨائی کردے نے۔ تے کجھ شہروں وی لوگ لے آندے نے، بندے لے آندے نے، جیڑھے اتھے مالٹا چݨائی کریندے نے، یعنی چݨ کے اکٹھا کریندے نے تے وت ٹرک تے لوڈ کریندے نے۔ ہݨ تہانوں ݙکھیندے ہرنیاں۔ جی ویور، تے جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، اے ہرنی ہے جی۔ اے ہن تن لے کے آئے ہن، یعنی نا، ہک جوڑا ہے تے ہک ہرن نال ہے۔ دو تاں مر ڳئے، سردیاں دے وچ بیماری آئی ہے تے دو مر ڳئے تے ہک موجود ہے۔ اس ٹائم کلا، اس وجہ توں ݙردا زیادہ پئے۔ ݙیکھو جی کتنا ݙردا پئے۔ میں تاں زیادہ لمبی ویڈیو کونا بݨیندا پیا، کیونکہ ݙردا ہے، مختصر بݨینے تھوڑی ہک جی۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، کافی ساتھوں ݙردا پئے، ݙیہدے ملدا تڑپدا پئے جی۔ ٹھیک ہے، عبدالرحیم موٹر سائیکل اندر کھڑا ݙے، اساں ہݨ آ ڳئے جی۔ ماحول اتھوں دا ݙیکھ کے امید کرینے تہانوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ مزید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل نوں سبسکرائب کریسو، ویڈیو نوں لائک کریسو، شیئر کریسو۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔